انا بمنتجع لاهايا وصلت، جمع شلون صاير، شنو الخدمات، الايجار، السكن، الاقامه، السائح وين ممكن يروح، السائحين العرب اللي يجون يعني ما يفوتون. اتمنى تتابعون وتستمرون وياي. جيت اجر السياره بالمطار، حاولت اجر يعني من سان دياغو جيت المطار بالتاكسي يومين ثلاثه امشي بالطريق.